عسلامة ومرحبا بكم. أنت معكم كوتش اون ديفلوبمون بيرسونيل بروفيسيونيل. في الاوديو هذا باش نحكي على l'autonomie نتاع الصغير. Donc on parle souvent de l'autonomie comme du principal objectif d'une éducation réussie. Donc de nombreux parents يتسألوا comment accompagner leur enfant sur le chemin de l'indépendance. قبل 6 سنين الصغير معناها الأكثرية معناها c'est fréquent انه يبدا عنده خوف معناها يبدا خايف d'être abandonné par ses parents, mais à partir de 7 ans ما بين 7 ans ou 10 ans il fait les premiers pas vers l'âge adulte. Donc قبل ما نخمو à donner plus d'autonomie à notre enfant لازمنا اول حاجه نبداو بها نعملوا l'évaluation تاع capacité نتاعو à devenir indépendant. Donc فما plusieurs points qui sont essentiels l'évolution هذيا باش هكاك تتعدى l'évolution هذيا sans difficulté. Donc اول حاجه لازمنا نعرفوا صغيرنا بالكدا قبل ما on exige عليه quelque chose معناها لازم on évalue auparavant la capacité نتاعو à devenir autonome. Donc pour savoir s'il est capable باش مثلا par exemple انه يمشي وحده لليكول par exemple نجمو on commence أنا نسألوه كيفاش يخمم كيفاش يشوف هو يشوف روحه كابابل ولا لا. فماشي صغيرات اخرين في الكلاس نتاعو اللي يمشي وحدهم للمكتب حكيش معاهم يحس روحه كابابل ولا سينو معناها لازم تشوف كيفاش هو يليكسبليك الحكايه هذه معناها عنده فريمون معناها خوف ولا عنده سوي انه يخلط لها الحكايه هذه ويستحق l'accompagnement نتاعكم. Donc en dehors de l'aspect affectif vous devez معناها évaluer les capacités pratiques. Par exemple عندوش معناها خوف من les inconnus يعرفش يشق الكيس وحده معناها au bon moment. عاش انا كنت حاب تبعثه يشري خبز مثلا يعرفش يشري خبز ويعرفش يتصرف معناها في الفلوس يعرف يحسب ولا يغلط ولا ما يغلطش يعرفش يتكلم وحده معناها ينجمش يطلبك كادو بزوان معناها يستعمل التليفون. دونك لازمك تو لوبسيرف معناها في الكوتيديان نتاعو وتشوف تعمل ايفالواسيون avec précision dans quelle activité معناها هو il peut acquérir un début d'autonomie. معناها ممكن فما حاجات ينجم يولي فيهم autonome حاجات اخرين لا et surtout معناها ne pas le forcer. ما لازمش معناها نغصبوا عليه حاجه ولا نتقواو عليه حاجه اذا كان هو مازال ماهوش كابابل ولا اذا كان يمونطر دي سين نتاع هكا تاع معناها هيزيتي ولا ماهوش واثق من روحه معناها لازم نمشيو سون ريتم. دونك توت نوفيل اكسبيريونس فيكو معناها دو فاسون نيجاتيف نجم بالعكس معناها الروتار دو لا ميز ان بلاس دو سون اوتونومي معناها يجي انت تفورس عليه انه يجرب حاجه يولي بالاكسبيريونس الخايبه اللي عملها معناها توخى بيه بتوالي ولا تعمل له روتار. دونك او لو دو ليدي معناها اغراندير انت تزيد تعمل له دي فران خاطر معناها il va garder en mémoire les émotions négatives les حسهم ou il n'aura plus envie d'expérimenter de nouvelles activités. Donc ما نتقاويوش على صغارنا بالعكس معناها اللي نجمو نعملوه نجو sur الموتيفاسيون نتاعهم. Donc pour guider efficacement son enfant vers l'autonomie معناها il faut jouer principalement على les envies نتاعو وعلى الموتيفاسيون نتاعو. دونك باش تقوي انت الديزير نتاعو pour acquérir l'autonomie نتاعو il faut valoriser chaque nouvelle étape. معناها اي petit succès يعملو on le valorise on le félicite عليه معناها en lui معناها expliquant que الحاجه هذه معناها changera positivement sa vie معناها معناها plus il est autonome plus زادا ينجم يتحصل على أكثر حرية. Donc il faut qu'il prenne هو conscience des nouvelles choses اللي هو ينجم يعملها وحده من غير والديه sans être sous le regard permanent de ses parents. ماهوش معناها باش يولي هكا كريسبي ولا نقعدوا كان نعسوا عليه الوقت كامل. Donc حاجة أخرى مهمة زادا هي معناها comment aider son enfant انك تكون عندك ثقة فيه. معناها اذا كان انت بيدك انكي
معناها pour votre enfant هو بيدو باش يفيق بيك et معناها حتى كان معناها vous faites votre possible باش هكاكا تخبيها الحكايه هذيا باش تظهر الصغير نتاعك معناها باش يحسها et معناها يدوتخا معناها في الكاباسيتي نتاعو هو بيدو ويفقد الكونفيانس في روحه دونك باش يولي يحس بالخوف معناها هيك في à l'idée de voir معناها se débrouiller tout seul donc ما بين 7 سنين ou 10 سنين l'enfant accède à l'âge de raison معناها يبدا il commence une vie plus autonome donc il veut exister en tant que personne propre donc pour l'aider vous devez معناها l'observer ساعة avoir confiance en lui وتشجعه وتلعب على الموتيفاسيون نتاعو et il faut éviter surtout انك معناها tu le protèges de façon exagérée معناها حتى لين تخنقو صغير يولي ما عادش عينو باش يعملها l'expérience هذه voilà donc bonne chance في l'expérience هذه يا bientôt